شان چونینه؟ هر چونینه تر کار نی. جوڑ واجہ؟ چون اوڈے؟ وش آتکے واجہ، برابر ئے تو؟ چونی وشی برابری؟ گار بوتگی واجہ، چند روچیں کجا بوتگی؟ جوڑ ڈڈی وش، شما برابرے؟ شوقی۔ می وشی بل، ما سک نہ وشی۔ تو چہ وتی وشی بگوش۔ پجا کار اڈے، سر کن تو یواش یواش۔ شما شمبل کے اڈے؟ منو شمبل۔ اڈے، شی شمبل۔ نے، اڈے شی شمبل۔ ما گوشتا بلکہ 2 متر قد بالا دی، 3 متر پہنا دی شمبل تو۔ ہاں، ہمشیگن کہ گندگی۔ گڑا چی؟ جست چی؟ کارو چی شمبل؟ بچہ، تو سک تروندے۔ اسبانی حراب کن۔ تروندی پسہ تروندی ہیں۔ شہری سر گپ جن کہ شہری جواب بدے۔ شمبل، ما شو بلکہ ہما وڑے نا، میموری پیموری وتیگاں بکشن و گوشی و گوانکو وتیگاں بدے نا۔ گہتر ہمیشی شما باز ہمیش میں دستا ہچ نبی ندرو۔ شہر چی بی دوست نا، ڈیل ڈول شب چو۔ او واجہ ہاں، شما گو کہ وت شمبل و کار ہا، ہم منو چه کاری ہستے؟ برو کاری بگوش۔ پہ من شہ شما مزنیں پساں بیار، گوہراماں جوز بکن، بلکہ آیاں بزیری۔ پچی چہ تو بزوری باز شرتریں۔ منتوار، بلے من پیسر ہمے 60 پس شمئی کاراں دیاں۔ رند اگہ واجہ گوہرام لوٹیت من پہ آئی براں، اگہ نہ کہ ہچی۔ گوشار ترکار گوہرام نی۔ تو من شاسیران بیار، اگہ زہران لوٹا ہنو دیونت۔ نہ، نہ، نہ واجہ، یہ چہ گپ؟ تو بل من پسان بیاروں۔ من وت زانوں تو پہ نوہان جان سیر چینکہ پہ مرادے۔ پہ پس گوشت ہچ گپ مور۔ منی دو چوک سیریں، یا جنکی یا بچکی۔ تو زانہ نا؟ او، من نزانوں۔ وش، وش واجہ، پہ پس گوشت ہچ گپ مور۔ وش گڑا اللہ گنجیں رحمتانی باہوٹ۔ وش، اللہ میار۔ وش۔ شما پہ چوشی؟ شی چہ حالی؟ او، پہ چوشی؟ کہ شما رو چی کرتا؟ چادر تو؟ ہاں۔ چادر۔ دو ماشین تو ندی را۔ دو ماشین بلے، ندی۔ بلے شان من ہنو دیشان دو روچ من ملک روان تی آیان جالات بالات اینگول آنگول چپ راست۔ شامل پہ تو جوست پوست کنه۔ تو زنه چی کاری چیزی کرته؟ شما وتی کار کو شہدور۔ شہر کسن شان داغ بود دلی ایر کو۔ بلے پچی زنه تر دوژمنی چیزی هسته یا وام شین که تر بیر بوته؟ ای گپان بے۔ پر دو دو مزار بگی۔ پر بچہ ہڈ کلمان شے چی نہیں۔ ہو بے۔ شامبل بیچارہ کہ موری۔ شواد نہ حاضر تا شان گچل بوگل ببوتین تا۔ چون؟ الم مکہ شادور، مکہ، مکہ تو صبر، صبر، صبر۔ چہ دودا ہچی نہیں۔ سیمو ما، ما سیمو۔ تو نزانہ گاردن رگ لیٹ تا درو۔ بلے شما پچی چوک ورتا، شما گناہ میار چی بوتا؟ شما رد وارتا، شما را جتا۔ شما را اشتباهی جتا۔ برین، برین، ما شما برین دوا۔ ما بوتین گورجیاں۔ چیز بده، ما شما را برین دوا۔ اللہ، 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 بچل۔ مسور، ہچی نبوتا۔ ہچی نبوتا، مسور۔ تو بے یاری واش واش بجن چہ درد۔ آہ۔ شہداد تو شر نکتا۔ تو پیسر پاسگاہ معلوم کتے، رند سورا جلسہ گپتے، نی لوگے بیارتے نا۔ چوشی کاران گری کی پاسگاہ معلوم کنگ ضروری ہے۔ تو چونی خبر کنے؟ ما والا سرپد نہ اتوں۔ تا من راست ودم من دیست کہ ہر سئے نفران کپتگ اتن ہون شیرگ اتن۔ جالک پرہ۔ من چت یارتا، اگہ شان من دیرتر بیارتیں، تو چه زندگ بوتا؟ مسور، تو مسور انکا؟ بچہ، شما زرآباد شتگ تے، پہ کار شتگ تے۔ چند روچ نبی کہ تو میدان کتا پدا آتکگے۔ اور یہ کئے بیتگ شماری جتا؟ ما بزانو، یک رندے شما منی لوگا ہاں آتکگ شمی جوست کو۔ ناکو جان، شما بلے، ہنی جوست کنی یہ برنامہ گا چون بیتا۔ یہ کہ کار پرنگی کنن، مئے ہزم گرن، ما بزانیں شریں، شما شتگ تے کار وست زرآبادا۔ شمبل جان، تو بگو پچیے؟ تو بگو شمار چون بیتا؟ تو مسور، ہچی نبوتا۔ اگہ تئی بے یاری ہچ من قبول نہ۔ تو تند ٹاپے، تند گرہ نہ دے، ایک ایسے گرہ دے۔ سورے و درد کشی۔ یا، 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 یا۔ منی مات لوگا واب انت۔ رحمتر ہبر کن۔ چوش در بگیندیتے، دل پٹ بی۔ رند وتی کارانت موری۔ دور دا! جنگ حالش بابا، تی سلام علیک، تی دوای آ مار حرام تو تیر کو دست بیر کنے۔ چی کاری؟ چیه بله؟ آخه بچه چوک لاله، پشیگی من شما قسم مداتی۔ شی شومی چوکی۔ شما نزانی چه کنگ چی گوما۔ بچه برے۔ بیا واجہ، بیا واجہ۔ منی جان، مبر۔ منی جان بگیریدی۔ بچه، دودا من 100 بر تر نگوی لوگ در مکن۔ تو من دیم درو دنیا شرمنده کو بابه۔ شمبل، تو من چوک پچی ہر جا بر گوت برے۔ من تر کو مبری گوت۔ 100 بر تو زانت و گپ شیگت کہ ای واجہ کار گند نندت۔ شیگ سیر شومه۔ شی حیراتی منی ہبر نزوری۔ من الان دیم برات و شرمنده ام بچه۔ میر گوہرام، تو بلے، ما بزانو کہ جنوک کئے بیتگاں و پرچے جتگ انتش۔ شارش بکوشن شہر ترا لاله۔ بچه شمبل، حقی ہبر تو بکن۔ انچو شمارم گوہ۔ ناکو باران درستان زانن، پہ کارگری و گریبی ما شتن زرآبا۔ واجہ گوہرام، این تو تی چوک دیم پہ دیم من گوہ کہ میا۔ پہ زور، پہ حیلتی واجہ یہتہ وتی لاچینتہ بر ما کہ من بری۔ چہ من دیم پہ دیم تی پہ گوہ۔ واجہ رند ما شتن زرآبا۔ بو چنکرین کسہ کشی من بگوشم پہ شما، بلے چونی لائکی مردم، چونی شری مردم اتن، ای زرآبادی مردم۔ ما پہ کار رپتگ اتیں، واجہ مارش اعتبار کو، دو سئے تن گرجہ مارش دا کہ شان بری بہا بکنی، ہر کدی شما بہا کتن، نو رند می پول بیاری بنو مال وت سوت پایده بزور۔ ہاں، من زانت۔ من زان، پرچہ کہ زرآباد کسان دہ مزن، میر امیر درو منی پجاروکاں۔ گڑا لازم شما منی نام گپتہ کہ شما سر بروسا کتہ۔ ہنچو نہ؟ ارے ٹوپل بنے پشاری۔ ہم دو ٹوپن باندگا سیر نہ بئے۔ میں سر وا درد کلام مگی، ترا کریچ پہ یا چای بروسا نکن۔ ترا زرآباد مردم پہ انچکیں تون گورجا ترا بروسا کنن۔ نے چاری دیش کے بجا بوش۔ ناکو باران، من ترا دیم پہ دیم گوشاں، وتی زاماتا سرپد کن کہ یا برے گوستا مبی منی نام سرا آنگو وامی شہنے بکن۔ اشکنے نا؟ بچہ شمبل، بچہ منی نام سرا ہجا منی ناما بہا نکنه، منی نام سرا چیزی نزیره کہ من وتی اے واجنامی ہنچو پہ ادنائی و ہلو ہالو نکٹتا۔ اشکتے؟ بچہ نوٹوپ، بیموچ بو۔ تر وت تورگے نزان۔ تو ہر جا وت من مہلوک بنزاناں۔ تو چوری مردمی، بچے کہ دروگ باندے۔ شال نہ بئے۔ شمبلی دیم روشنی یا ہر کسی بگندی اعتبار کن۔ شمبلی وتی ہون پہ درست شیرکنیں زبانی نوٹوپ شان چی گپا۔ گڑا رندا گورجا شما چی کتا؟ گورجا ملک بانہ بیت تو مجبور بیت ببرنے چابارا۔ چابار؟ سرو بہ چابار انکا؟ من پہ مہانو ہمشان دیما بگوش ما بغیر چہ چابار مشہد رفت۔ مشہد؟ مشہد؟ ہاں دگہ۔ ہاں، مشہد۔ مشہد۔ ہاں واجہ، ہاں پرچہ مرواں مشہد؟ ہر جاگہ ملکان ہدا کہ منا سنگت و ساڑی ہست، یہ رواں ہمودا پمشان دل سیاہ کنگا۔ شما من سنگتان کہ رشتینا؟ ہما سنگتانی کہ دائما کایاں من مہمان با، من سباہ پسے کشان پراہان بیگاہان پسے۔ من زاناں شما ہمیشتہ دل سیاہ کتگاں۔ بل شریں پرواہ نیست، شما منی نام گپتہ، پہ منیگی شما را شر ساٹتہ۔ اگہ نہ یہ ملکا شما یہ ژیمبی مشہد توکا گار بیتید، روم بیدگ شما شوہازا بشتیں۔ بس کن نوٹو۔ تو ہر کاری، تو ہر ہبری تو ہورے۔ بچہ شمبل ہاکے ہبر تو بکن، رند چی بو؟ ہمشی دگہ۔ زانہ چون بو؟ ما دگہ دی ہیچ جا بہا نبوتن، چابہارن گورجا بہا نبوتن، رپتیں مشہد۔ بلے شیو بگوشوں، مشہد و شریں قیمت گورجان بہا کو۔ یہتے ملکا، ملکا کہ یہتے مان کہ بوتیں، انچیں گراز، انچیں مردک اتاں۔ آہ، آہ، سران درد کن۔ درستیں کسہ ناکو جان ہمشی ات، شاہی درستاں۔ درستیں گپ و کسہ منی ہمشی ات، شمارا جت دا۔ بچہ شمبل، آہ۔ یہ کہ منی پجاروک نہ اتاں، ترا چینچو جت، چپت و سوراپک کت چگل دا۔ شری بس کن، بس کن۔ درو ما تی پشت در شتگیں۔ شری کار ہمشی شمبل تو کتگا۔ نی بگو چے کنے؟ پدا چہ، پدا دودا۔ چی؟ مجنی دودا۔ دودا کو نجنے۔ پدا دودا، پدا۔ بچہ تو ہمیں پہ کار برو دگہ ملک حیرات۔ تو چوک گوہرام ہے۔ تو منی سر دیمن برات جہل کو۔ سر گوتا چی؟ واجہ دلگوش۔ شامبل گوتاؤں۔ ترا حق نی گو دودا دگہ شہر برے۔ 10 روچ کہ سورے۔ ما پشی ماشین زورتا، دوکان زورتا، تمام کاروبار شی شہر۔ پچی گوش پہ کار برو دگہ ملکے۔ بابا شی حیراتی۔ پیسر بجا۔ من لانکی نزور۔ بس وچ تر وت لانکی، لانکی، لانکی۔ پیسر بو۔ نیست؟ چرا واجہ؟ ہنو چون کنه؟ شاہی نزانو، نزانو تو ویل کن۔ بلے حق انت شرین کاری ببیت۔ افسوزی اوں پشان۔ ای واجہان ساعت ہبرش کو۔ ہر یک یہ چیزی گو۔ تو چو کجا ہبر زورے؟ تو چی کنے حالا؟ من گوشم شاہی گزارش۔ تو چیه گوشه؟ شاباش، شمبل ما اول گو گزارش کن۔ تو گزارش کن، پاسگاه وزان چون بکنتی؟ نه، نه، پاسگاه و چین گزارش نه، چین گزارشی که تلویزیون شنگ بکن، گزارش بگرو چه همی کشاورزان. دیگه وتی زمینی کشاورزی دلالان مدین شاهی. من سک بزگ بی پشان. چوشین گزارشی. ہاں، گزارشی گرگ لوٹی۔ واجہ ہاں، آخ، مرین تو۔ دادا، دادا گلتاک، تصمیم کبرا چیه؟ تو انگت نزانی تصمیم کبرا چیه؟ کبرا زانم، بل تصمیم نزانم کبرا چیه کنتی. ہاں، بچار، آئی تصمیم گیپت یک کاریه یا یک چیزیه، کنگی یا نکنگی، ته دل وت، ته ذهن وت شور کن، بعد کار پکا کن. ہاں. ہنی زانتے؟ نه. تو ہمشی کہ من گوشتم، تصمیم یک کاری انجام بده یا انجام مده. بچار، ہنی کہ تو نلوٹے سیر بکنه، اشی تئی تصمیمه. بلے تو کبرا نہ، تو گلتاکے، ہنچے؟ ہاں، پرچی کہ من پہ زور درو سیر کنوں، شی منی تصمیم نہ، منی پتئی تصمیم. اگہ تئی سیریں گڑا پچی من پتی تصمیمے؟ نزاناں۔ اوہو، من حیال تو ہچ چیز نزاناں۔ حالا من نزاناں، شی تئی تصمیمے، کبرای تصمیمے، من پتی تصمیمے۔ قبل از تماس شما میری بچه‌های تصویر زنگ زد. کلی تشکر بابت همین آدرس زمینای کشاورزی که بهشون داده. تنوع محصولات، آب و هوا، از همه چیز تعریف می‌کرد. آره. نه، ممنونم. خدا نگهدار شما باشه. او، سلام علیک، لوگ بانو. وعلیکم سلام، لوگ واجہ۔ باریں چیے کمے لوگ بانو؟ گد و پوچ و پہک در کرتہ، نکنہ ناکو باران کاران کنہ، مار چہ لوگا در کنہ، ہاں؟ نہ، اے گدان کہ من گیشینتگیں شما گوار کنیگی نہ۔ رنگش ہم لگوشتہ، دگہ من وتم دوست نبی کہ تو شان گوار کنہ، برے لیب جاہ و دیوانانی توکا گزارش بگرے۔ او، تو گڑا شرتر زانے۔ بابا، شما بلے باز بلدے۔ یک روچے دلدوست پتون دی۔ گوشی پیش برگ ما بازے۔ گوشم پچی؟ گوشی دلدوست یک اتوی ہے پوچی، سئے اتوی ہے مودی۔ باور کن۔ گوشم باند تو ہم من مگوشہ ژیل بجن و اتو بکن مودان و دگہ ای ڈکانو نگرہ ہاں۔ نہ، نہ، دگہ تو ژیل مجن، مود پہ من اتو مکن۔ اے کوٹ یکم پشت است من دوختہ۔ بار تئی بچہ ہنو گوری کن شر بیتہ۔ برابر انت گڑا۔ سارے داشتہ منتوار۔ ہاں، باریں چون اتکو؟ ہاں، ہاں، ہاں۔ رپتوں بانک۔ ای زرانو ہم دیم داد دگہ۔ پہ ہمی کشاورزان زرآبادی۔ آن حساب تو کرے۔ بچا، ہنو دل جم بوت۔ شر، ہنو گوانک بجن و زرانی حالش صحیح کہ۔ زرانی حالش ہم صحیح کنوں، دگہ حالی ہم۔ بچو و تو مشورت گروں۔ یک ارمان من ہاں، ای بلوچستانی درو جاہ چک زرآباده۔ ایشان کہ مارش جد، ای دلالان تو گوشے چون کنن؟ شان زورن درستیں کشاورزانی کہ یک سال زحمتش کشته، یک روچ شانی بار زورن تو برن بهای کنن۔ شی گڑا واشن کاری؟ ہاں، راست گوشے، بلے اے کشاورزانی بیچارہ کہ اینچو زحمت کشنت و تا یک نفر پہ یک روچے بار زیری تو را بہا یکن برابر انت۔ ہنکہ بلکہ آیان فائدہ گیشتر چہ کشاورز انت۔ وت میری چیون گپ جت؟ ہمشیگہ شی یک گزارشی باد بگروں۔ حقیں گرگ ببیت۔ رندا من نرپتوں مشہد، وت ہمی کارخانہ والا من گپ جت۔ من گوشتن کہ واجہ، شان کہ درستیں وتی اسباب یارن، کشاورزی چہ ہر چی بی، ہرماگ، زیتون، ام، موز، شان بزوری۔ شان نیا ادش بہا کنن، شانی ماشین حالی کر روان۔ شانی پہ کشاورزیان واجہ مفت برن، بی کراہہ۔ واجہ نہیں؟ باز شرین۔ گڑا تو یک گوانک بجن، زرانی حالش صحیح بکن و اے سوج و سرانش ہم بدے گپانہ۔ من حیال آں باز گل بین۔ خدا ہم چہ تئی کار باز راضی بیت۔ ای گپان شہن جنون دوں، یا روچی ای واسطہ دلالان کشاورزانی یک گزارش ہم شوقین گروں۔ انشاءاللہ۔ یک گوانک بجن پر عزت کن۔ الو۔ سلام پیروک جان۔ جوڑی ڈاڈی، شما واشی برابری؟ شاہ جان شا چون رند شان؟ پیروک، شمئی درستیں واجہ زران من شمئی حساب رے۔ ہاں ندرم۔ دگہ یایگ نبو۔ دگہ باری؟ نہ، منتوار۔ زان چون کن؟ دگہ باری سوج تدوں۔ یہ شمارہ پہ شما دیمی دو ندرو۔ زانت چون بکن؟ مہربانی ہم استانیان دلگوش۔ حاضری کہ پرش زمستانی جشنوارہ بنگیج بوت۔ یدکی هفت شما را به تماشای ادامهٔ این سریال دعوت می‌کند. گلتاک؟ گلتاک، چوک۔ ہاں، چی؟ اے سرجان پوشا شر انت یا بدلش بکنے؟ تو مروچی چو گیمرتگے، دگہ حالی تو کائے۔ ترا چونی؟ باری منی ناکو شاہ عالم کاینت؟ الم منی سیر منی مات جان؟ ہو۔ زان تو سرپد نبوتے تی پتے گپانا؟ دودای گو کش لوگا در مکن۔ اگہ باندا مبیتیں، آ کیلے کن، آس روک کنت۔ تو مگہ تی پتا نزانے؟ بلے۔ چیا تو ملور دلگران مکن۔ من نزانوں تئی جوش ء بجنوں یا کہ دودائی جوش ء بجنوں۔ لیکن تو چو دودائی پیما پہ سانگ و سیر ء راضی نہ ئے۔ گوشد ہر چیزی کہ شمئے مروچ و بانداتی زندے، گوں وتی پت و ماتا گپ جن۔ حالا منی پت ہچ گپ جنگی نہ انت۔ من انچو حیرانوں۔ ندرو، ترا چی گپے دگہ؟ من تئی مات، گوں پتا نتونے گپ بکنے، گوں من گپ بکن۔ تو چی چی لوٹے من ء بگو۔ چی بگوشوں؟ من تو ہچ بری باروا گپ نجتہ۔ ہنی من ہچ نزانوں چی بگوشوں، چون بگوشوں۔ من نزانوں واللہ۔ شما من گنوک کرتہ۔ من نزان دگہ چیے بکنوں۔ شہ دستی تو تی براسا۔ بلے شما من جست کو منی دل لوٹی یا نہ؟ نہ، جست نکتہ۔ بلے ہنی بگو تی دل واہگ چی انت؟ ہنی؟ ندرو، گلتاک جان، تو وت زانے منی ہبر چینچو تی پتے کرا روت یا نہ۔ ہنچو کہ من ہچ ہبر نکنوں، تی ناکو، تی ناکوی جنی، ناکوی چوکان درو گوشن جنتی دل نکشیتی۔ جنت راضی نہیں۔ مگہ چی؟ جنت درآمدتر یا جنتی دل نکشیتی؟ اگہ الم من بروں بگوشم کہ تو دودای دل نکشیتی، گوشن کہ شان ما شان پنت دنتی، شان نیلیتی۔ بلے گل جان، تو من الم کن، من بگوش، تی دل نوحان لوٹیتی انہ؟ نہ۔ نزانوں۔ منی پک پکر و حیال پہ درس و دانشگاہ پہ دیمروی انت۔ نہ پہ سیر۔ منی مات جان تو بگو۔ ہنی منی سیر وہدے؟ من چک، گلتاک جان۔ ما درو چہ تو کستر بیتگیں، مارش سیر کتہ۔ گڑا شریں کاری اش کرتہ منی مات جان۔ منی پت و منی ناکو گوشن نوحان سیٹی سرکارے، ہنی شمئے سیر ببی۔ زانو مردم پہ سیٹی چارن؟ نہ، ندرو۔ سیر کنگ پہ سیٹی نہ انت۔ اگہ پہ زر و مال حال بوتیں کہ من پت مزنیں مالداری بوتہ۔ من پتے دیوان رندانی دیوان بوتہ۔ بل پتی پتے ہیں مال حالیاں چم نہ جتہ کہ من لاپ بدنتیں۔ بلے گلتاک جان، مردم سیر کن کہ تہنا مہ بیتیں۔ یہ دیرسرین زند ہمراہ ہمراز لوٹی الکاپی۔ منی مات جان، تو وت گوشے ہمراہ و ہمراز۔ اگہ تئی ہمراہ تئی ہمراز مہ بیت، گڑا شور چیے؟ راستیں۔ یہ راہ پہ ہمراہ و ہمراز وش۔ منی ناکو ناکزاد زرگل کہ وتی دوتشہ پہ وانگ نہ۔ گڑا باندا کہ من درس و دانشگاہ ہلاس کو، کاری دراتک۔ من الہ؟ تو وت زانے الم من نہ الہ۔ من چیے بکن؟ من دستا چیے بیت؟ نہ ادرو۔ دل کنت پریات کایاں منایا، آ گپ و گالاں، آ ماہ و سالاں۔ دل کنت پریات کایاں منایا، آ گپ و گالاں، آ ماہ و دزگوہاراں، در کپت چہ کلا دیم پہ کشاراں، دیم پہ کشاراں۔ آ پر بہاریں سبزیں ڈگاراں، ما ہر دوئیناں قدم جناناں۔ دل کنت پریات کایم منا یات، آ گپ و گالاں، آ ماہ و سالاں۔ دل کنت پریات کایم منا یات، آ گپ و گالاں، آ ماہ و سالاں، آ گپ و گالاں۔ نزار، باندے جاہے نہ رو ندروں۔ باندا؟ ہاں۔ باندا من چاروں، اگہ شمبل کار مبی، نہ، پرچہ ندروں؟ باندا گوہرام میران چوکانی گند و نند و مال و حال انت۔ گڑا منی گوست پہ ہمے پس کوش و کارانی کنگ، من ترا گوشاں ہمدا ببے، من تو ہوری ریں و کمک مدد کنیں۔ تو زانئے من پہ چا شتو بگوشاں۔ شر۔ گوہرام ہم منا گوا، مزار بگوش، پہ ہمے زوتی دودائی سیر انت۔ وتا تیار کن، آروس گرم بداری۔ گڑا من گوا، اے چی گپی؟ مزار، پہ تو دل جانی سنگت چی کارا نکن۔ اے چی گپی؟ نہ منی چوک وتا تیار ٹائٹ کن، آمادہ کن، وتا برابر کن۔ یہ دل مکن یاد، رنجاں مکن زیاد، آ گپ و گالاں، آ ماہ و سالاں۔ یہ دل مکن یاد، رنجاں مکن زیاد، آ گپ و گالاں، آ ماہ و سالاں۔ دردانی بانو دوچی گدارا، سیامہ پرانا، لڈو ورانا۔ دردانی بانو دوچی گدارا، سیامہ پرانا، لڈو ورانا۔ یہ دل مکن یاد، رنجاں مکن زیاد، آ گپ و گالاں، آ ماہ و سالاں، آ گپ و گالاں، آ ماہ و سالاں۔ بابا شاد کن۔ شاد کن، آروسی سیر دلپروش مچا۔ من پہ تو الان چای آرن، تی گٹ گرم بیت۔ وا۔ گٹ پچ بیت گرم جن بجا پہ ساز شادی آروسی بجا۔ ہاں۔ ہاں۔ تعمیر کے ساز کن۔ جن، جن۔ بیا۔ یہ چاہ بر گٹ پچ بی۔ بکٹی۔ من زانم تو شام من جن آرے تو نبارسی۔ دلبر سیر ہدا حیر بکن، منزلوں دیر ہدا حیر بکن۔ دلبر سیر ہدا حیر بکن، منزلوں دیر ہدا حیر بکن۔ دلبر سیر ہدا حیر بکن، منزلوں دیر ہدا حیر بکن۔ ہدا حیر بکن، ہدا حیر بکن، ہدا حیر بکن۔ کجا ماشین؟ دودا، نوہ ٹوپہ ملک و میتگ پر کتگ ات کہ دودا چہ ماشین سوار انت و بگیر و بدار و سک شوق انت۔ ما باور نکو، ما گو کہ دروگ کہ دگہ لیٹ دیں سفر۔ بلے گندر نہ، سک شوق تو۔ سی روشپہ شمبل جان، روشپہ۔ تی ناکو گوہرام دکان کو کشت دم مارا۔ اے گاڑی کہ انچے چیر می پادی کو کہ ما روش پوار بکن وتی۔ وجدونه؟ چه روش پی؟ من انت۔ واو، شر ماشینی۔ ہو، چی بتے؟ تو می زانہ می پیسرگیں کسے۔ ہمیش انت دگہ۔ من منگ، من منگ پن من ناکوزہ تو شی کہ دگہ گپی مروچان جنہ شی گوشی ما ہنی سیر گریں۔ گوشت تو بہ من وتی ناکوزہ تن گڑا ہنیگیں سیر ہم بہ من باند پوشی۔ شر نہ انت ہیال؟ شر نہ، شر نہ، ہر چون شمبل جون دگہ ہنی گوستہ۔ من پتے ہم باجی نک تو زانہ چون نہ۔ آئی نہ باجی۔ آئی گوتی سیٹیں برات گوشتگ و بستہ دگہ مار کیا مردم حساب کن۔ آہا، تا دل باختہ۔ اڑے چی یے؟ چی اینچکیں گپے نہ کہ تو چو پریشان ئے؟ شمبل، چی اینچکیں مزنیں گپے نہ۔ ہر چی ادگران گوشہ تو ہمشی گوشہ۔ تو وش زانہ شمبل شی ٹوہیں گپے، شی مزنیں گپے۔ اے گپ یا عمری ہمراہی ہے۔ تو چیے گوشے؟ برادر، من ہم زاناں تو چیے گوشے۔ تو سرپدے؟ من گوشوں یا دلی ہبر بزو یا مردمانی ہبر بزو۔ یک چیزی من تر شوش کہ ہچ بر بیحال مکن۔ یا وتی دلی ہبر زورہ دیما روہ یا دل چیر پاد کنہ۔ شی زندگی ہے۔ من تر گوشتم، من زانوں، تجربہ من ہا۔ تو اشکتہ؟ تو اشکتہ کہ گوشنت دل میر انت و من چاکروں؟ دل کہ نہ منی من چیے کنوں شمبل؟ دل نہ منی منی۔ ای دل بے صاحبی نہ منی کسے۔ شان پہک زانوں۔ من کاروس بوتوں، شانوں پہک دی۔ تو نہ زانہ، تو ہور نہ ہتہ، تو نہ دی من کسہ آنہ۔ تو شما چی بکنوں الان پہ تو؟ تو ہر چی بگوش من پہ تو کنوں۔ من شون کار ہیچی، من سر ندریں پہ تو دودا۔ تو چون ملور پریشان؟ دست تیز کن۔ ای پس بکوش، قرونچه کن، آیگ ناروشت کنی۔ او گوش بدار، جنت اودا گلاشن لوگ صفا کرگے۔ شمے گورسے نتون بکن۔ او میران شما راہ ہن۔ گلاشن واجہ بہرام۔ ہر وقت میران بیتے، شما رے ہبرانہ کنے، یہ ورگ عد بن، مزارم ہستے، مدد کن، اللہ ہیر کن۔ ایم دویدا۔ اے دویدا واللہ نزاناں چون انتی۔ گاریں۔ منی سک پریشان کتہ۔ منی پت و منی پت۔ ہاں منی چک۔ منی ما گوشی دمانی بیا۔ ہانی پیداگوں۔ مزار جان، دویدا داد نہیں گو تو گپ گار بکن۔ گوان کہ بجن گوش بی ندارم۔ پس بدن۔ اے، ما آتکوں تئی مدد کنگ، دویدا گوں گپ ٹال نیاتکوں۔ اچھا مزار بیا۔ ای زران زورے رئے بازار۔ من نیوک زورتا کمه۔ شان زوت زورے و ہن بیدار۔ اگر گوش بدار، اگر دویدا دی، بگو جلدی پت گوشت بی لوگا۔ چرا واجہ؟ برو بچو۔ ناکو گوہرام کار سک برابر منی پت۔ لوگے دپا دستیر پادی اشتہ مردمان وشات کا گوشی۔ ہاں من چوک، گوہرام کار برابر ہیں۔ ہمیں چونکہ جنتی گپ خبری ہے، زبانی بندے بیتے۔ ہاں۔ بس یہ عادت من ہچ واش نہ بی۔ ہاں نا۔ بچہ فقیر چوک، بومپان بہ ماشینان یکی کیشکی مکشی۔ من نام مزار ایں۔ شر مزار۔ ماشینان کیشکی بیر مبی۔ یک کیشکی آیان بیر بی، گوشان تو بوراں۔ تئی گوش وا انچو برابر نہ۔ بلے تو وتی گپان تچک بجن۔ ہنو لازمے کہ تو گپ جنے، وتی واہگان بگوشے۔ ہاں۔ شر۔ اللہ میارے۔ آ مروارد حیریں؟ گلتاک ات۔ گلتاک؟ چی گو؟ گوشتی کہ ایشپی ناکوئی یت۔ نزان کہ چونکا وتی گوشگ و واہگان تہ دیوان بگوشیت۔ ہاں۔ واجہ تو بچار، دودا ہمی گپ جت، مغربی اہتگ دپ دوار۔ من نتونم وتی گپ وتی پت بگوشم، من شی حیرانی گپی مروارد کہ یکے متون وتی گپ وتی پت مات بگوشیت۔ تو گوشے کہ من تو نتونے یک کاری پشام کنے۔ نہ، چہ کاری توانے بکنے پش؟ چہ کاری؟ راستے، کاری نبیتے۔ چی وتی دواری گپش۔ برے، برے در دیگہ۔ خدا وت خیر بکن پنیشا۔ راستی شمبل، مروچی دفتر توکا ما درست نشتگ اتیں۔ گوشتش یک قفسہ و لہتے کتاب بیارن۔ شمبل نبیت ہر روچ یک دو ساعت می مدرسہ دانش آموزان بیان لیبجاہ ہمودا کتاب بوانن؟ او، وش نہ؟ برابر، برابر، وا وا۔ مروارد، من ہمیشہ گوشتہ من لیبجاہ یہ چیز کمے۔ آبزا ہمی کتاب ہانہ بوتہ۔ ما شمارا ہم بازیں کتابی ہدوار۔ قرار بوت کہ ہر کس تہ لوگا کتابی چیزی ہست، بیرتش ہمو لیبجاہ۔ کتاب ہانہ ہم روچ پہ روچ مزنتر بی، مردم ہم ہر کس کہ لوٹیت کتاب بوانیت، ہمو لیبجاہ بیاینت۔ واہ، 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 باز وشے، باور کن۔ بریں دیگہ۔ بریں۔ شوگری مسترین بیچارہ، خدا رحمت کن، کراچی وانتت، بیران بو۔ او آ دگہ شو منتوار۔ لشکری، آئی ہم دم بیچارہ کویت ات، تو ساعت بی کوتہ ژند پندے۔ بیچارہ پکیر رو کدی کدی چست ہیری کن۔ خدا خیر کن۔ سک بزگیں بیچارہ۔ دنیا ہلاسیں جاہے۔ بلے من برات۔ جی۔ اگہ انشپیگیں شپ دیوان گران مہ بوتیں، زانے چون بو؟ مردمان کلاگے بوتیں۔ ہر کجا رہیں جوست گران۔ مسیت پہ نماز رہیں، ہمے سیر بارو گپ کنن نا۔ باور کن، اے مردمان چہ ما شما گیشتر سہی انت۔ میران جان۔ مروچگیں مردمان جرس پرس بل۔ پیسرتر درست چیز سہی انت۔ حالا داماد کجایه؟ من لوٹے زوتر جوست کنوں، بلے مئے لوگ بانک زوتر ما جوست کو۔ شتہ ڈنا۔ ہنی کیتے؟ شما ہچ نہ وری؟ بزیری بوری؟ رفتہ ڈنا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام۔ سلام۔ پہلی لوٹ، من کملو دیر رستوں، پہل کنی۔